غزل میرے سامݨے آ ڳئی ہے کتاب خدا دی وستی وچوں کہ ہر مسافر اتھاں راستہ بھل ڳئے، کوئی خودی بھل ڳئے، کوئی خدا بھل ڳئے۔ اڄ دا مومن بظاہر حسینی تاں ہے، اڄ دا مومن مگر کربلا بھل ڳئے۔ کیونکہ اے کتاب اینجھی کتاب ہے کہ کوئی وی صفحہ کھلیسو، کوئی وی غزل پڑھسو، تاں او غزل دے تمام تقاضے پورے کریسی۔ اوندے وچ جدت وی ہوسی اور اوندے وچ روایت نال جڑت وی ہوسی۔ تاں اوندے زلفیں دا ہک وال ظاہر جو تھئے، اوندے زلفیں دا ہک وال ظاہر جو تھئے، سجھ وی اسمان دا سوجھلا بھل ڳئے۔ اوندے زلفیں دا ہک وال ظاہر جو تھئے، سجھ وی اسمان دا سوجھلا بھل ڳئے۔ ساݙی بھوئیں دے اتے بھیڑ نفرت دی ہے، ساکوں منہ دا وی سکھݨا الا بھل ڳئے۔ ساݙی بھوئیں دے اتے بھیڑ نفرت دی ہے، ساکوں منہ دا وی سکھݨا الا بھل ڳئے۔ اور ساکوں منزل دے اڄ تئیں نشان نی ملے، راہبریں دے ہنجیں قافلہ بھل ڳئے۔ اور بنت حوا کوں زاہد ردا بھل ڳئی، ابن آدم کوں زاہد حیا بھل ڳئے۔